فتحه على يد يوسع عليه السلام في السنة النبوية. ويدل على هذه العناية في الإسلام ببيت المقدس أيضا حادثة الإسراء والمعراج، إذ أسري بالنبي صلى الله عليه وسلم من مكة إلى بيت المقدس، وعرج به منها إلى السماء، ولم يعرج به من مكة أو من আলহামদুলিল্লাহ সুম্মা আলহামদুলিল্লাহ। প্রচণ্ড গরম বাহিরে, তাপমাত্রা অনেক বেশি। এর মধ্যেও আমরা জুমার নামাজ পড়তে যাচ্ছি। বলা হয়ে থাকে যাদের হজ করার সামর্থ্য নাই তাদের জন্য এই জুমার নামাজটা হচ্ছে হজের মতো। তো আমরা যাচ্ছি হাঁটি হাঁটি পাপা করে, পাশেই জুমা মসজিদ, এজন্য হেঁটেই যাচ্ছি। আসলে নামাজ পড়ার মধ্যে যে এত মজা লাগে, এত আনন্দ লাগে, আপনি কন্টিনিউসলি যদি আপনি 40 দিন নামাজ পড়তে পারেন তখন দেখবেন কতটা আনন্দ পান, আপনি মজা পান। আসলে আমরা ইবাদত করার সময় আমাদের কোনো ফিলিংস হয় না, শুধু আমরা রুকু সেজদা করি কিন্তু অন্তর থেকে কোনো শান্তি পাই না। শুধু এই জন্যই আমরা কন্টিনিউসলি নামাজটা পড়ি না। وقد ذكرت في القرآن الكريم ثم يستسند حديثها النبي صلى الله عليه وسلم في سيرة العبرة. نعلم أن دين الأنبياء واحد، وأن محمدا واحد، وأن بعضهم أولياء بعض، ولو تناءت أسنانهم وتباعدت منازلهم واختلفت أقوالهم، وأن الذي هو التوحيد الخالص لله تعالى، وأن بيوت الله المقدسة لا ينبغي أن يدنسها عن الشرك بشركهم. كما يدل هذا الحديث على أهمية بيت المقدس في دين الإسلام، وإلا لما ذكرت قصة محاولة فتحه على يد موسى عليه السلام في القرآن، ثم ذكرت قصة فتحه على يد يوسع عليه السلام في السنة النبوية. ويدل على هذه العناية في الإسلام ببيت المقدس أيضا حادثة الإسراء والمعراج، إذ أسري بالنبي صلى الله عليه وسلم من مكة إلى بيت المقدس، وعرج به منها إلى السماء، ولم يعرج به من مكة أو من حرمها، ثم صلى إماما بالأنبياء كلهم في بيت المقدس. وسميت سورة في القرآن بهذه الحادثة العظيمة، افتتحت بقول الله تعالى: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله